ਬੰਦਾ ਫੜ ਕੇ ਮੰਦੇ ਦੇਵੇ ਛੋੜੀ ਬੰਨਾ ਯਾਰ ਬੁਲਾਵ
جناب سردار صاحب دی آمد تے اور انہاں دے حکم دے مطابق اور تواڈے مزاج دے مطابق جوگ حاضر ہے ਅੱਡੀਆਂ ਚ ਰਸ ਨਹੀਂ ਰਹਿੰਦੀ
ਚੁੱਪ ਤੇ ਹੇਕ ਦੇ
بھائی ہٹ کے بابو ہٹ کے بابو خدا دنا انہیں ماحول خراب نہ کرو
Yeah.
ਛਾਦੋਂ ਜਾਣੀ ਘੱਟ ਦਿੰਦੇ ਨੀ ਸੱਜਣਾ ਤੇ ਰੂਪ ਉਹ ਰੂਪ ਚ ਲੋਕ ਮਦਾਰੀ ਸਿੱਧ ਨਿੱਤਾਂ ਨੂੰ ਉਜੜੇ ਬੰਦੇ ਕਮਲੇ ਖਤਰਾ دشمن سمجھ دل ہاں او کتے اپنے جتن بھی لوگ ویکھن اے بھانڈے تر پلیت کریں گے اپنی آپ مکان حلات تیئے اکھ پہچان آلی لنگے سجان کو سجان سی جان چلو نیت نہیں درد ضرورت بیلے بھائی بال دا رکھ دے امان توجہ بیلی صدر تا جتیاں کدی نہیں پایاں ایسی جمعی بیلیاں کارا اوہ لڑ نہیں سکیں گا اکوں توں جو ہوں اے لڑ نہیں سکیں گا تیری ذات تو وکرا